پئے۔ منڈیاں دے وچ بے تحاشا رش ہے، اتھاں بہت سارے لوگاں نے مطلب بکرے، باقی وڈے جانور۔ تساں کیا سمجھدے وے؟ پہلا سوال میں کریساں کہ گھریلو جانور اور منڈی دے جانور وچ فرق کیا ہوندا ہے؟ گھریلو جانور تے ہوندا ہے کہ بندہ خود پلیندا، دیسی ونڈا، دیسی خوراک لیندا، کھل، چوکر وغیرہ۔ تے جیہڑا ہوندا نا منڈی والا جانور، اوہنوں مطلب کیمیکل دتا ویندا ہے، پوٹاشیم وغیرہ دتی ویندی ہے، ایسے مطلب ٹیکے وغیرہ لائے ویندے نے، اوہ پھلایا ویندا ہے، اوہدا گوشت وی کھاون دے قابل کوئی نہیں ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، تہاکوں پتہ کہ جیویں عید قربانی قریب ہے اور عید قربانی دے دوران منڈیاں دے وچ وی رش لگ ویندا ہے اور اکثر جیہڑے گھریلو جانور لوگ مطلب پلیندے نے، انہاں دی وی فروخت واسطے مطلب سلسلے شروع تھی ویندے نے۔ لیکن اج اساں جیہڑی شخصیت دے نال تہاڈی ملاقات کرویندے پئے ہیں، تقریباً پچھلے 8 توں 9 سالاں توں اپنے گھر دے اندر قربانی دے جانور پیدا کریندے نے اور انہاں کوں مطلب تیار کریندے نے اور بڑے خوبصورت جانور ان ٹائم we انہاں کول کھڑے نے۔ انہاں نال ونج کے گال کریسوں، انہاں کول جانسوں کہ کتنے عرصے توں تساں مطلب ایہہ شوق کریندے پئے وے اور مطلب ایندے تے کتنا اک خرچہ ہوندا ہے، کتنی اک محنت ہوندی ہے۔ قربانی دے جانور جیہڑے ہن منڈی دی نسبت جیہڑے گھریلو مطلب تیار تھئے ہوئے جانور ہوندے نے، انہاں چ اور انہاں چ کیا فرق ہوندا ہے؟ آؤ ناظرین، تہاڈی اوں شخص دے نال ملاقات کروینے ہیں اور انہاں کول جاندے ہیں کہ کتنے عرصے توں ایہہ جانور مطلب تیار کریندے پئے نے اور قربانی دے جانور منڈیاں دے وچ اکثر جیہڑے جانور اساں ڈیہدے ہیں، انہاں جانوراں دے وچ اور گھریلو جیہڑے جانور تیار کیتے ہن، انہاں چ ایہہ فرق ہوندا ہے کہ قربانی دے جانور جیہڑے منڈی چوں اساں خرید کرن واسطے وینے، انہاں کوں اکثر میڈیسن وغیرہ یوز کیتی ویندی ہے، میڈیسن ڈیوائی ویندی ہے، جیندی وجہ کر کے اوہ جانور ساکوں بڑے طاقتور نظر آندے نے۔ لیکن جیہڑا گھریلو جانور ہے، جیہڑا اپنے شوق دے نال تیار کیتا ویندا جانور، اوندے چ اور منڈی دے جانور چ کیا فرق ہے، جاندے ہیں اوہ شخصیت کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیسے ہیں بھائی، ٹھیک ہیں آپ؟ جی، اللہ دا احسان، شکر الحمدللہ بھائی جان۔ ماشاءاللہ، ساکوں پتہ لگا کہ تساں قربانی دے جانور ہر سال مطلب اپنے شوقیہ طور تیار کریندے وے اور انہاں کوں سیل کریندے وے۔ اچھا بھائی جان، ایہہ سب توں پہلے تے ایہہ دسیسو کہ ماشاءاللہ جیویں کہ ہن عید اج کل قریب ہے، منڈیاں دے وچ بے تحاشا رش ہے، اتھاں بہت سارے لوگاں نے مطلب بکرے، باقی وڈے جانور۔ تساں کیا سمجھدے وے؟ پہلا سوال میں کریساں کہ گھریلو جانور اور منڈی دے جانور وچ فرق کیا ہوندا ہے؟ گھریلو جانور تے ہوندا ہے کہ بندہ خود پلیندا، دیسی ونڈا، دیسی خوراک لیندا، کھل، چوکر وغیرہ۔ تے جیہڑا ہوندا نا منڈی والا جانور، اوہنوں مطلب کیمیکل دتا ویندا ہے، پوٹاشیم وغیرہ دتی ویندی ہے، ایسے مطلب ٹیکے وغیرہ لائے ویندے نے، اوہ پھلایا ویندا ہے، اوہدا گوشت وی کھاون دے قابل کوئی نہیں ہوندا۔ اچھا، تہاکوں کتنے اک عرصے توں ایہہ شوق لگا اور کتنے عرصے توں تساں ایہہ مطلب ایہہ شوق کوں پلیندے پئے وے؟ ایہہ الحمدللہ تقریباً پچھلے 5 سال ہو گئے نے۔ پچھلے 5 سالاں توں۔ تے زیادہ تر جانور دیہات رکھینے، جلے عید قریب آندی، جس ٹائم جانور لگن دے قابل ہو ویندا عید تے، اس ٹائم اساں شہر لے کے آ وینے 2 مہینے پہلے۔ ناظرین، میں دسیندا ونجاں کہ ایں ٹائم اساں ملتان شریف چوک، کمبھاراں والے دے بالکل نال کر کے ہک چوک ہے، قصوری چوک۔ ایں ٹائم اساں اتھاں موجود ہیں۔ بھائی جان ہوراں دا سوہنا جیہا پیارا جیہا ناں کیا ہے سئیں؟ محسن علی سیوانی۔ اچھا، محسن علی سیوانی، ناں بڑا خوبصورت ہے اور یقیناً سیوانی سیون لجپال دے چاہن والے ہوسن۔ ناظرین، اچھا، ایہہ دسیسو کہ اس سال تساں کتنے اک جانور ہن جیہڑے تیار کیتے ہن؟ الحمدللہ، چھ جانور وڈے ہن تے دو چھوٹے، اٹھ جانور ہن۔ اٹھ جانور۔ جی، اٹھ جانور۔ ذرا سر، ایں پاسے اگر میرا کیمرہ مین دکھا سکے تے جانور سامنے کھڑے ہن۔ اچھا، ایہہ جانور وی ایں ٹائم قربانی دے قابل تیار ہے؟ الحمدللہ، قربانی دے قابل ہے جی، دوندا ہے پیا تے تقریباً 5، 5.5 منے دا وزن ہے پیا گوشت دا۔ اچھا، محسن بھائی، ایہہ دسیسو کہ اکثر لوگ مطلب قربانی کریندے نے، کیا ایہہ کیویں پتہ لگسی؟ کیونکہ جیہڑے شہری لوگ ہوندے نے، بڑے بھولے بھالے لوگ ہوندے نے، دیہاتی بندے کوں تاں پتہ لگ ویندا ہے۔ بعض اوقات ایسا وی ہوندا ہے کہ جانور قربانی دے قابل نہیں ہوندا، لیکن اوہدی قربانی کیتی ویندی ہے۔ ہاں، اوہدے چ دو نمبر دی گل ہوندی ہے کہ ہک تاں اوہ دوندا نہیں ہوندا، اوہدا دند توڑ کے اوہنوں زبردستی دوندا کیتا ویندا ہے۔ دوجا، دا کھیرا جانور انہیں نویں نویں لوگاں نوں پکڑا دتا بھئی لو سئیں ایہہ قابل ہے اس۔ لیکن دندے دا قربانی والے جانور دی واحد نشانی ہوندی کہ اوہ دوندا ہووے، صحت مند ہووے، کوئی اس نوں داغ نہ ہووے، کتھائیں اس نوں کوئی ایسا مطلب نہ کوئی عیب نہ ہووے، بے عیب ہووے جانور۔ ناظرین، میں ایہہ وی دسیندا ونجاں، کوئی وی ساڈا دوست شوقیہ طور اگر ایہہ جانور خریدنا چاہندا ہے تے تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال تساں رابطہ کریسو اور انشاءاللہ تعالیٰ۔ اے محسن بھائی، ایں ٹائم دسیسو کہ تہاڈے کول جیہڑے جانور کھڑے ہن، انہاں the rate کیا ہے، تاکہ ساڈے ناظرین کوں پتہ لگ ونجے۔ منڈی دے وچ لوگ ویندے ہن، بہت زیادہ ذلیل تھیندے ہن، پریشان تھیندے ہن، ڈھیر ساریاں دشواریاں دا سامنا ہوندا ہے۔ ایہہ ماشاءاللہ گھر دا پلا ہویا ہے اور بڑا خوبصورت ماشاءاللہ جانور تساں پالن۔ تے ذرا ساڈے ناظرین کوں دسیسو بھئی جیہڑے جانور تہاڈے کول ایں ٹائم کھڑے ہن، انہاں the rate کیا ہے؟ جی سر، ایہہ تقریباً چھ جانور ہن، 5 توں 6 من دے ویٹ وچ مطلب ہن پئے۔ ایہہ ہن 1,90,000 روپے انہاں دی ڈیمانڈ ہے۔ دو جانور ہن چھوٹے جیہے، 4 من، 4.25 من، او انہاں دی ہے 1,60,000 ڈیمانڈ۔ یعنی انشاءاللہ تساں اگر کوئی آسو تے اوہدے وچ کوئی محبت وی کریسوں۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تے ایہہ تساں مطلب کتنے کو جانور ہر سال تیار کر گھندے وے، یا تساں کیا سمجھدے وے کہ جیہڑا اس سال دا چھوٹا جیہا بچہ ہے، کیا اگلے سال او قربانی واسطے ایں قابل ہوندا ہے کہ اساں اوہدی قربانی کر سکوں؟ نہیں، خوراک دی مطلب اس تے ہوندا ہے طاقت تے، لیکن کم از کم 2 سال بعد جانور ونج کے عید دے قابل ہوندا ہے، رضوان بھائی۔ محسن بھائی، ایہہ ڈسیسو کہ انہاں جانوراں کوں تساں ایں ٹائم خوراک کیا ڈیندے پئے وے؟ اساں ایں ٹائم سئیں سوڑی، چھلکا، چھولیاں دا چھلکا، چوکر، آٹے والا پانی دینے ہیں، جو مطلب دوسرا بیسن والا پانی وی دینے ہیں۔ ترے ٹائم انہاں نوں مطلب او دانا لویندا ہے، ہک ٹائم انہاں نوں گھاہ پویندا ہے۔ ہن وی دوپہر دا دانا کھادی کھڑے ہن، شام والا تے 8-9 وجے دانا دوبارہ لیسوں۔ اچھا محسن بھائی، اکثر نا اساں ڈٹھا ہے کہ جانوراں کوں ایسی میڈیسن ڈتی ویندی ہے جیندے نال جانور بالکل ایویں پھل پھل ویندا ہے، یعنی بہت زیادہ ہیلدی تھی ویندا ہے۔ کیا مطلب ایہہ کہ ایہہ ظلم نہیں؟ جانور دے نال وی ظلم ہے، لوگاں دے نال وی دھوکا ہے؟ جی جی، بے شک، بے شک، بے شک۔ او ایہدی وجہ ہے کہ جانور دا اپنا مطلب اندر دا نظام ہے، نظام ہی خراب ہو ویندا ہے۔ او گوشت وی کھاون دے قابل نہیں رہ ویندا۔ اگر تساں مطلب جیہڑے اج کل وڈے وڈے جانور، او 30-30 من دے جانور پھردے ودن، انہاں دے تے بڑا ہی مطلب غلط کم ہوندا پیا ہے۔ ایہہ ویکھو، تساں ویکھدے پئے ہو، انہاں دی ہڈیاں تہانوں واضح نظر آندیاں پئیاں۔ ہاں جی ناظرین، میرا کیمرہ مین ڈکھیسی تہاکوں۔ جی، ایہہ دبلے پتلے ہن پئے، اتنے موٹے ہی نہیں، مطلب جی اتے او فل چربیاں چڑھی، ماشاءاللہ چست ہن، تساں انہاں نوں بھجاؤ تے اپنے آپ وچ کھڑوتن۔ او جیہڑا موٹا زیادہ جانور ہوندا، او بالکل ڈھلا، او چلن دے قابل ہی کوئی نہیں ہوندا۔ مطلب ہے کہ ایہہ تمام جانور تہاڈے اپنے ذاتی طور تے دیہات وچ تساں خود انہاں کوں تیار کیتا ہے اور مطلب ایں ٹائم قربانی واسطے سارے جانور تیار؟ جی، الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ جی ناظرین، میرا کیمرہ مین تہاکوں ڈکھاوے تاں ماشاءاللہ بڑے خوبصورت جانور ہن ساڈے سامنے۔ کوئی وی دوست یا کوئی وی مطلب شہری اگر خریدنا چاہے تاں ملتان شریف چوک، کبھار والے the back side تے قصوری چوک ہے، اتھاں ایہہ موجود ہے۔ لیکن تلے پٹی دے اتے ساڈے چینل the number چلدا پیا ہوسی، ساڈے نال وی تساں رابطہ کر سکدے وے۔ اساں وی تہاکوں مطلب اتھاں تک پہنچا سکدے ہیں، انہاں the contact number اساں تہاکوں ڈے ڈیسوں۔ لیکن کوشش کرنی چاہیدی ہے کہ جانور قربانی دے اتے جانور جیہڑا ہے، او جانور دی قربانی کرو جیہڑا جانور قربانی دے قابل ہووے۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا خادم رضوان حسین۔ جڑے رہسو ساڈے چینل دے نال اور قربانی سوہنے تے خوبصورت جانور دی کریسو، پیسے ضائع نہ کریسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔